نعرہ تکبیر نعرہ تکبیر آج سندھ علامہ راشد محمود سومرو نعرہ تکبیر جمعیت علماء اسلام زندہ ہے جمعیت زندہ ہے خالد زندہ ہے ڈاکٹر قائد کی صورت میں نعرہ تڪبير. تنهنجي ڳالهه چاچا صحيح آ اسان امن ٿا چاهيون اسان جنازا کڻڻ کان پوء به امن ٿا چاهيون اسان مفتي نظام الدين شامزئي جو جنازو کنيو اسان ڊاڪٽر عادل خان شهيد جو جنازو کنيو، اسان فاروقيء جي شهيدن جا جنازا کنيا، بنوري ٽائون جي شهيدن جا جنازا کنيا، جمعيت جي ڪونڌرن جا جنازا کنيا، خالد محمود سومري جو جنازو کنيو ته به اسان امن کي امان کي هٿ ۾ ناهي کنيو، صبر کان ڪم ورتو آ، پر ٻڌي ڇڏيو ڪنهن مائيء جي پٽ کي مسجدن سان هٿ جڙائڻ جي اجازت نه ڏينداسين، جيڪڏهن ڪو مسجد کي شهيد ڪرڻ جي لاء ايندو ته جمعيت جا هي ڪارڪن مزاحمت ڪندا. مدارس جي دشمنن تي، مساجد جي دشمنن تي نعره تڪبير، جمعيت علماء اسلام. اسان امن ٿا چاهيون، امن ٿا چاهيون. اسان انصاف ٿا چاهيون ليڪن ان سان گڏوگڏ هن ڌرتي تي لا اله الا الله جو نظام ٿا چاهيون ڇو ته هي ملڪ توهان جي پيء ڏاڏي جي جاگير ناهي هي ملڪ يهودين ۽ نصرانين جي پيء ڏاڏي جي جاگير ناهي هي ملڪ محمد عربي جي غلامن جي جاگير آهي.